ርእስኻ ኣይትጠብር ዝብል ኣርእስቲ ኢና ተኸታታሊ ሒዝናዮ ዘለና ኣይወጣናየንቃ ኣለና ኣምላኽ መስገን ርእስኻ ኣይትጠብር ሕጂ ሰይጣን እንታይ እዩ መስሓቲ እዩ ዲያብሎስ እቲ መስሓቲ ንመን ኣስዒትዋ ሓጢኣት መጀመርታ ናብ ዓለም ከኣ ትኮልስ ብምንታይ ኣትዩ ብምንታይ ኣትዩ ብርካ ቤነ ዓይነት ሜላ እዩ ተጠቂሙ ሰይጣን ናይ ስሕተት ሜላ እዩ ተጠቂሙ ሓረ ከምቲ ተመን ብጉርሑ ንሄዋን ዘስሓታ እዩ በቃ ተመን ኣስሒትኒ ኣትብል ንሳውና ዘፍጥረሳሳይ መላ ኣስሒትዋ ከምኡ ድማ እንታይ ይገብር ኣሎ እዩ ንብዘላ ዓለም ካ እንታይ ዝገብራ ዘሎ እዩ ራይ ዮሃንስ 12 ክልጫ እንታይ ይገብር ኣሎ ንብዘላ ዓለም ዘስሕታ ዘሎካ እዩ ስለዚ እንታይ ከዓ ተባሂሉ ንኣመንቲ ከምቲ ተመን ብጉርሑን ሄዋን ዘስሓታ ከምኡ ድማ ሓሳባትኩም ካብቲ ናብ ክርስቶስ ዝኸውን ገረነትን ንፅህናን ከይጠፍእ ፍርሕ ኣለኹ እዩ ስለዚ እታ ክንገብር ይግባኣና እምበር ሓሳባትና ካብ ክርስቶስ ከይዘብል ገረነትና ካብ ክርስቶስ ከይዘብል ንክርስቶስ ዝኸውን ሓሳባትን ንክርስቶስ ዝኸውን ገረነትን ክህልወና እዚ እዩ ናይ እግዚኣብሔር ፍቓድ ስለዚ ተመን ሰይጣን እንታይ ኣይገበረን ኣሎ ሜልኡ ኣይቀየረን ክሳብ ሕጂ እንታይ ይገብር ኣሎ ኣብ መወዳእታ ካ እናሳሕተ ይጠፍእ ዋላ እኮ እንታይ ዝብለና ድሕርቲ ናይ ሽሕ ዓመት መንግስቲ ዓመት ዓለም ምለት እዚ ሽሕ ዓመት ናይ ሓጎስ ናይ ደስታ ግዜ ትሕቲ ጎይታ የሱስ ክርስቶስ ኣስተማቂራ ከተበቅዕ እንታይ ክገብር እዩ እቲ ናይ ሽሕ ዓመት ተኣሲሩ ዝነበረ ዲያብሎስ እንታ ክገብር ኢልዎ ክፍትሕ እንታይ ክገብር ከስሕ ግን ብዙሓት ከስሕቶን ኣይገርም ዲያብሎስ ክሳዕ መወዳእታ ናብ ማዕሙቕ ናብ ካሃነ መእሳት እውን ዝደርበየሉ ሲ እንታይ ክገብር እናስሓተ ትኸይድ ግን መናፍስቲ ስሕተት ኣለዎ ትምህርቲ ምሁር ኣጋንንቲ ኣለዎ ኢለኩም ኣለኹም ዝሓለፈ እንታይ ከም ዘለዎ ርኢና ኣለን ንኣገልገልቱስ ንኣገልገልቲ ፅድቂ ምስል ከስሕት እዩ ንስር ገዛርስሙን መላእ ብርሃን ይመስል ነቶም ኣገልገልቱ ከ ኣገልገልቲ ፅድቂ ምስል ኣገልገልቲ ፅድቂ ሃዋርያት ተደ ኣለዉ ኮይኖም ሃዋርያት ሓሶትካ ኣለዉ ነቢያት ተደ ኣለዉ ኮይኖም ነቢያት ሓሶትካ ኣለዉ መምሃራን ተደ ኣለዉ ኮይኖም ግን መምሃራን ሓሶትካ ኣለዉ ኣሕዋት ተደ ኣለዉ ኮይኖም ግን ኣሕዋት ሓሶትካ ኣለዉ ተኣምራት ተደ ኣለ ኮይኑ ከ ተኣምራት ሓሶትካ ኣለዉ ብዙሕ ናይ ሓሶት ኣገልግሎት ከዓ ኣለዎ ማለት እዩ ናይ ሓሶት ኣገልገልትን ናይ ሓሶት ኣገልግሎትን ኣለዎ እንታይ ዝበሎ ካልእ ወንጌል ወንጌል ኣለን እዩ ሓቀዶ ልክዕ ካ ንስኻታ ይገሩ ካልእ ወንጌል እንታይ ማለት እዩ ካልእ ወንጌል ነቲ ወንጌል ሲ እንታይ ገብሮ ማለት እዩ ወይ 50-50 ኸውን ወይ ድማ 75 ብ20 ናቱ ክፍልቲ ነገር 25 ክትከውን ትኽእል እዩ ግን ኣበይ ዝተሓበ እዩ ኣበይ ዝተሰወረ እዩ ኣብቲ ወንጌል ዝተሰወረ ካልእ ወንጌል ካልእ የሱስ እንታይ ለኩም ካልእ የሱስ ኣብ ናይ ምስልምና ተዳ ከይድካ የሱስ ኣሎ ዶ ግን ካልእ የሱስ እዩ እቲ ናይ ሓቂ የሱስ እዩ ኣብ ካልእ ሃይማኖታት ካቶሊክ ተኸድካ ብርዝ ኣቢሎሞ ነቲ የሱስ ኣብ ኦርቶዶክስ ተኸድካ ብርዝ ኣቢሎሞ ኣብ ገለገለ ናይ ፕሮቴስታንት እውን ከምኡ እንታይ ግበር ማለት እዩ ንየሱስ ክርስቶስ ንሱ ግን ንዕኡ ገለ ንዕኡ ዝመስል ስንዕ ዓብልዎ ማለት እዩ ኣብ ገለሲ እዘይ መፅሓፍ ቅዱሳዊ የሱስ ከውን ካልእ መንፈስ ከ ኣይ እዞም ዓይነት ሜላታት እናተጠቀመ ንሱ የስሕት እዩ ግን ቲዝኸፍአ ነገር ግን ሕጂ ክነግረኩም እንታይ ኢልና ኣለና ርእስኻ ባዕልኻ ከተስሕት ኣለካ ናይ ዲያብሎስ ንግደፎ ሕጂ ናይቶም እዞም ኩሎም ዝበልናዮም እዚኦም ኩሎም ንግደፎ እቲ ዝኸፍአ ፀገም ኮይኑ ዘሎ እንታይ እዩ ሰብ ርእሱ እተክገብር ከሎ ደስ ኢል ክገብር ከሎ ርእሱ ከስሕት ከሎ እዩ እቲ መጀመርያ ዝረኣናዮ እንታይ እዩ ቀዳማይ ቆሮንቶስ ሳልሳይ ምዕራፍ ፍቅሪ 18 እንታይ ኢና ጥበብ ዛ ዓለም እዚኣ ኣብ ኣምላኽ ዕሽነት ምዃኑ ተዘይፈሊጥካ እንታይ ካ ትገብር ንገዛእ ርእስኻ ትጥብራ ንገዛእ ርእስኻ ትታለር ኢኻ ደገ ትኸፍተሉ ናይቲ ናይ ሰይጣን ኣጀንዳ ናይ ስሕተት ሜላ ማለት እዩ ስለዚ እተክትገብር ክትክእል ኣለካ እንተክንገብር ክንክእል ኣሎና ጥበብ ዛ ዓለም እዚኣ ኣብ ኣምላኽ ዜሮ ምዃኑ ጥበብ ዛ ዓለም እዚኣ ኣብ ኣምላኽ ዕሽነት ምዃኑ ጥበብ እንታይ እዩ ሊቃውንቲ ናይ ዛ ዓለም እዚኣ ተመራምርቲ ናይ ዛ ዓለም እዚኣ ፍላስፋታት ናይ ዛ ዓለም እዚኣ ንዕኦም ቀዳምነት ተይብካዮ ብዛዕባ ኣምላኽ ክነግሩካ ንዕኦም ስፍራ ተይብካዮ ተጋጊኻ ኣለኻ ንሶም ኣይኮነን ብዛዕባ ኣምላኽ ዝነግሩካ ጥበብ ናይ ዛ ዓለም እዚኣ ብዛዕባ ኣምላኽ እንታይ ትገብረካ ክትነግረካ ይትኽእልን እያ ኣብየ ኣለውቶም ተመራምርቲ ኢሉ ኣብየ ኣለውቶም ሊቃውንቲ ኣብየ ኣለውቶም ፍላስፋታት ኣብየ ኣለው ንሳቶም ዘይድሕኑ እኳ ኢሉ ሃዋርያ ጳውሎስ ቀዳማይ ኮነንተስ ቀዳማ ይበ ኣብየለዉ ተመራምርቲ ናይ ዝዓለም እዚኣ እቶም ሳይንቲስት ኢሎ እቶም ፍላስፋታት ፊሎሶፈር ኣብየለዉ ኣብቲ ፅዋዕ ኹም ተመልከቱ እዩ ኣምላኽ ብጥበባ ገይረ ዓለም ሲ ነቲ ጥበብ ኣምላኽ ኣይረኸበቶም ኣይትረኽበን ኢኻ ኣምላኽ እንታይ ኢሉ እዩ ካብ ብልህታትን ካብ መስተውዓልትን ስለዝሓባእካ የነዞም ህፃናት ግና እንታይ ስለዝገበርካ ስለዝገለፅካዮ ስብረትካኻ ከምኡ ኮይኑ ሞ ኣቦ የመስግነካ ኣሎ ኮይኑ የሱስ ክርስቶስ ኣባት ኣይትደናገሩ ምሁር ናይ ዛዓለም እዚኣ ስለ ዝመፅሐ በማትስ ብፊዚክስ ብኬምስትሪ ብካልእ ካልእ ነገራት
أزجي سلزق النر أزجي حيال سلزق هنا نايم شمدان بقعته قلقل خرسيانات اللوه حيالات نايت قصي شمدتي حيالات ما تحفظ قدس كابزة فترة سعر أيوهان اسكنا قلقل كايفالي قلقل سابسي نعم لا فلي توه ما لا تكبر تقصي سلس شمدة حيال بالحنة أمره سلزق اللوه حيال طبع نايم شمدان بقعت سلزق اللوه قوي كنا كرسينا عبل بيم برابر سيكوان يسوس كرسوس بهجاي سلزي آيت التنهجرو كنتي دقري سليلو آيت بل كنتي دقري سليلو آيت بل معرف اندي لبنا عملاق كرباي بل معرف اندي عملاق عمبركي خوز اللي بل ليه اتبريزدنت باتي سعال كرمي حاتو خوفكو بلكم مهرانو اسكم دل لهم زيرو اتا ساينتيست اتا تمر امان اتا فلاسفان ايج عالم زيا زيرو يا بيت عملاق زيرو منين بو غيرون عملاق كرخوي كلني كنتي لقاوتو زيالون اتستر عملاق يلا زبل اللو ده كهدت عمل على عملاق سلو مال لو ده مليو مليون تيولوجي استمر غرفوا سغاني علم تبلندو تيولوجي استمر بتيولوجي ديغريتاتن خال خال زلهم دو قريت زبلوا انت يالو ناملح تيفون تبلو املح يلنزو كم انت غيرم تحت حزو كم ما يعني كم سرحن غيرم تحت حزو لقنت نا عمره برقنت نا عمره انت هايكون ابيت املح ما تشي حاش نسو صعب املح كريغرا تحتي بعد كسخو من دابل بعد كسخو من دابل بعد كسخو من دابل يتبل نو كنت أرى أنني أقول لك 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 يسوس كريستوس لك أنني أقول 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 لك زي تمارو تواتات موانم ديسو لنا تحقود كم نيكون نيب الله خدم سام الله نبى حدي بعد بيترس مورات يوم ديرو سديرو يوم ديرو ليكاونت يوم ديرو أين برو من زي تمارو تواتات يوم ديرو تعرف الله يجبر نعسك خمطة على ما ديت هتنا نعسك خصو دلتا بيه متأثر اللي لما قبل لي زبلاز نبى نعم ما خصو دلتا بيه تعرف اللي زبلاز نبى كم زي خات حب بعد بيترس كم يوم ديرو قبل تعسى يوم ديرو قال لي شيء أبي يتتك يبلغ له من بيروه جمال الميري كايدي تنسى ما يبغي يقول لك كايدي خبرني يسوس كريستوس سيدان دبن اي قال لك كايدي كابي لا احمد تسلو مغلا كابي علي وانجيل قبل على راح تقول لك كايدي بس ما تشم بس ابو رشم دي انا واحد بعد السر انا فرعتك سهل خمس خنكو كايس كله نو ما جاء بيت تجاجيل له مالك نتم بل تامر زلوم نعم وانجيل قال لك صلوا نتم بل تامر زي منهم كان نو عبد الله نتم بزع على مزيا كعفرسي نتم تو بين يعطيك كعفرسي عشان تزع على مزيا تقبريلو وإذا حتى قبل كم جمري بتقام شعبها بتمرت بقول لك راه مش عليك انا طعامي انا خمس ام سان بعد قبل تجمرك تتعليل قال جمير قال له الناس كذا راس اسك تبرا جمير قال مزبر ان كنت خالق قبر مجمرك سبع كنت قال خد قبر مجمرك صلى كنت قال خد قبر مجمرك جاكو كنت قال خد قبر مجمرك رفع تجمر نسى سان بعد كنت سان بعد كنا نحن قال كنا صدق الله زقوم الناس واتحين صدق الله دوز بلا الناس واتحين على الحو هاي تكبر على الحو هاي تكبري زي تقبل لي نقرا لنا دي بوخا على نادي نجي مريح ما تقول لنا اكو سنا وين فلتنا اي نبرن من مخنا فلتنا اي نبرن ساعه سنا اي نبرن غير بوتاو اي نبرن غير اخي زي ابي مشبوس رجع بينا زي ابي المغوس اللي تحبنا انا يقلي خنا بالعين يجمر نتا انا قلي زي المنطقه حفركو نتا ابز عالم زي قال زي يكون حريب بيته كبرني يسوس كرسوس فم جلس لزي كونك حريكة جلس لزي كونك هاد حريقة بيت عملاق متسك حاجة أنا قلي أجبا رأسها خاتي تبر زلا سلزي حد حاو خاب ببدل تتتحاز استيك برين رأسها منفساوي بهر منفسا قنعي قل كي تفتن تتنك انت ايش راح تفتن أنا قلي يا خيتم زلا خاية هي واتسي أنا يكون كل من زلا خو اسمه متى هذا الله جمع يكونوا تفعصة عام شفر عزر أنا يكون كل زلا خو اسكبر أنا يكون كل زلا حالفة ولا تتعب أنا يكون كلام كلام أو كذا زي فلك كلام كلام كم زدي أنا أنا كله أمنا تقولت كذا خمس زدي أمنا كم زخم زدي تزلخ هو بلقين أنا يتبع تزلخ هو بشكل أمنا خي زلخ
عليكم كل زكبر زلهم سقى أملاك عليكم زكبر زلهم وتعبان زيادة راجيرك حفظنا فعله زيادة جيرك أجن نحرقهم أتولى لهم نبي توصل لها قرأت حبيت ولا نقول كتبت ما كان حلوة كان زناي باولوس جب قبلك يدليك أي بحري عنا تولى لها هونك يدليك أي يدليك أي يسوع كريستوس قيت أي هواري باولوس قل قيت أتاجر بمخمنه تزرع يبلو تزرع من تخيب تاجر أنا قلي من تخيب تاجر قرأت قرأت لحد خمسين لكم مع زسقين ملاك سيطان كاتوها بني انتهي من تخيقون من تخيقون اي قد فكاري كزيابي فخوخ كتب التجميركا ابوهان انتهي مسلو قد فكار اي قد فكاري قرأت جيرقن اي قبلك واي قبلك من انتهي اللي حرده اينا تما قال تقدس سنانا تفتكو بتحت النام من تخطم ملالس كي تودق قاود كتزبل حلوكم زكاة لينا ريوهانا يهونا حد اسعار بعته كم دي زبلنا كاود كتزبل حلوكم زكاة لينا زيابير كاود كتي حلونا امين لو امين دخل سمع كي تودق قراج كي بكاي ها قراج حجي بعلها تاقبا قراج كي توها بكا تحتر انا قليه تبا بتحتنا نحوها كودق مسرع خير من يخلص Who are you سيدا قدام يقرب بس 4-6 هاي زي تقبل كايس انتهى لي قالوا زي لك انتهى لي سلم انتهى لي عم نعلق هذا التخبر واي عم نعلق هذا التخبر جلا سلم انتهى هاي تكبر كبرين يسوع كريستوس هو سلازي سلف ديسبشن زي ما عاشي لكم الله نقل زعر سخا انا قال يختم من جمرك زيابير بتحتنا يبارك الله رأمين زيابير بتحتها تسكي هبوي زيابير مماليسنا تحت كنبل مسكو يمزحل امين دبرخه قال عليكم كن نبل كم تنك رسو استقبلكم كمو خنكم بو تمنا لشي كم يقرا تقبلك تقبل كل خمر على عندنا بالك ذكر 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 تقبل كل خان يسوع كمين يك اي تدفع يا ذا سمبلسيتي ذا اذا تحت الناس يا اي تدفع يا اذا كرهنا تزي اي تدفع يا كم يتعطى لي الناس لبنا مس وقعوا بزي ابير لبنا مس رقبوا بزي ابير ما عارف اني تعطى لي نقول تشان كرهت قلت لكم مثلا كرئيس كريم قلت لكم انتم صايعين كرئيس مسخين حاجة ثانية احجوني يا بخا خو عينك قال لي عينك قال لي عينك قال لي زخون ما اخل بهلا قال لي زخون كريستوس كنا ما اخلنا له امين كرايست از سامبادي اوف مانكس اما اخلنا كريستوس يتبتر زلوه كريستوس ما اخلنا تواقع زلوه كريستوس اما اخلنا فاليو زلوه خبرنا املاك يخون فلازم كريستوس زاد مقهيوتي حلونا جزار سنا قنا على حونا انتهي نقبل داين قال عين كبر عين كبر نفس فكر شنو بس عيو كم تاجير العين كابروسو أبليتو ها نفس فكر نفس فكر قال دي قال كم قال كم قال كم قال ده كم ريشو قالنا اللي بخلاه معرف يز جرب بزلو سالس معرف اللي بخلاه معرف كفر بسالس كسر أربعة بزلو نعم بدل اللي جس خلاه نفس فكر شيء نبي تعيون تاجير العين خاب نفسه وعبليته من عبقنا بها لما أخلنا يبقنا دي خمتها وريت شكر وزنبا ساتم كتري حدش كده المنفس لزي رقبونك ولد النفس لزي رقبونك حدا أمد أمد بأجاه أنت كوان رسي تعمل بمبال ويس نودا شيخانتو هاي تنبت بتحسبنا قنا الحالة نتحالة كاب نفسه عبليته يرأيه بلس بقالاتنا قنا دي بقالنا قنا بزرابا قنا باكشننا قنا دي حد حد بيشي كو علو علو خمز كالتشر ندا بين تدن بلو لخز حويد حمد الله مش علو في شبق دي الحم شبق تقرفو قن انتهت وزلا بمتاي قنا بتحتنا تحتنا انا ابيات نتو تحتنا خبي لما تبرخان خبي قبل بخ انا تعبخا خلا خاسي بلبخا خالي بأفكار كنا خالق كون كل خا بل بخان تاعي تكبر يزول ما تحبك عادي لب اللي حرت عميت تمل إلا خينو بل السان كاجد الدك أباتر كاس زي أبير تايل نخن تيم زم لخنين بأفهم يا كواتر لي بل بوم كنا خباي رعقات يمين لا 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 خم كم من يبلنا نفس كف كنا تاعي كبر يزول بتحتنا أتحدى ها نتحدى تاعي كبر كبروسو أبليتو يرايو تهتنا ترحانة متعيكا نحوها خابق الزعر شخاب ليش كخطرة قبرك إذا أكشن توازو قرفو توازو نفاي سوا ينتا أين واسا حوي كما يعبس كبرنا إذا أكد مع سياترة كما سيلكم تحتنا أغانا أبي بوتنا خد قزئة تجمعي أبرح
زيابير بناي تحتنا منفس يبارخنا آمين آمين تحتنا يوسخلنا زيابير تحت كنا بلك زيابير يدقفنا آمين تسقاي بزحل كاي نتحتات تسقا يهوم ما ماليش تسقا زبزح تحت كلها يا واد استاديل انا تحت كبل مشها لعل كبل يقباي يقباي كبرني يسوس كريستوس ويتا يبارخ ترى بعيد رانا انت صار سيري يديك ونسانيها ولا خلي هلا سال سايك تايرين لنا سب نت الزرع بعد لك سب نت الزرع نعو كعشت سب نت الزرع نعو كعشت قالت يا شو بشتى ولا شو عاد تجمعنا بيا الخليل هلا سب نت الزرع نعو تها قبري كعشت قاعد تجرع على خلوه نت الزرع هاي يسرع فيه متحف كلش برد صوري نقرا الناي سد نتج الزرع تاع خمس قبل كم زعل يا يقوم نتج الزرع عتيل ولا عتيل عتيل هو عتيل هو عتاليلو تتاليلو عتاليلو تتاليلو تدرجة تدقر جن حد يكون يتقدر ما ها نفاس زرو يلو أبو سيد دافع عتيل هو بلا خ عتيل أتدقر وسوي لما تك نهر وسوي خم تك حدنا حد نحر تاليل كهونك أتحلل تخبز حقا أي بس عمان ديو مني مانيش ني أقوم كو أتحلل تبجي حما لابان أتحلي لبو دوكو أتحلي لبو ها نسو قربت ناي ما حسد ديرو نابو تا يرو أتحلي لبو حكي أدنا يرو إسا ومسيل ونج تم دوكو خطا يرو ديو ناي مكي حسي سوك أتا يرو نودها إلهم كا خذها نود جيرهم كام جم تتعلي له وهي بس هو ده هو تاش لس جبر تزرع خي تاش جبر خي تحزة داود سيد بس عايز دفير له سيد بري عايز دفير وان عميتو هكاي عميتو عبيتو خي عبي سلم تحت جبر خلنا نري كتر مدري تحت جبر خلنا أنا السنة داود تاجر وان سمع له بقدري عميتو خلنا خان نت الزرع سب تاي قبر سب نت الزرع تاي قبر هذه زرع لنا هذه زرع لنا بقبرنا حسابنا خلاتنا هذه زرع لنا بس تقصد الناس انهم تزاري بكم كبرنا يسوع كرسوس بتعامل تنك غيد لنا حساب تاي اللوي فرا حسابكم يلو اللو دكجي أبيه حسابنا فرا اللوي قبرنا فرا اللوي قالترا فرلو عيونا فرلو لزتين نبرا كل نجا تحن قبري قبعنا كنت انت قبعنا اي تتعللو سبنة الزرع تحقوني اي تتعللو سبنة الزرع تحقوني هاي شكر يلا نابل كاي تخي شكر يلا نابل كاي تخي تتعلي الكالا everything اللي قبرا نزلنا زين حزوان تزرق ونزلخم بقبرو تعزوني اتزرعوا وانزل لهم بكبرهم سب الحرت عليكم قتال لهم نتال لهم كوزعها كوزعها نسب تتال التلخاس ما تتال التخوزعها تشكع التلخاس زشكع خاخ وزعها زريع ما تحاف قدس ما حدش كده من الأخطر أول آية التاللو سب نتزرع نعون تاع قبره كعزد نم ترى ريحته كويتكم دار اتزرعوا لهم كونكم جزيت تبع كل بجزيت ما تزر يا جزيت لو حكي دبرها زيابير نخور عدم قاين دي حكين يا يدونك زيابير برقت مكبب شو من تفغر عسد حارس كذي عن البوبة كسا عسد سنستن ببالي فاتشو ويبع لكم بعد حنك زيخي تخيل او كوي قبري بقول تخ اي فردني مو سلازي لبدا كسد او كوي نمقبار بحقنا ملاه حتى ميت ساعة اكوا اكوي انت قبري ما عادتات وين انت عن وحي انس نتم اكرمي او زفره فرهت املاح سناي كم زخون اللوم برقز اوكي فلت الاخو رسي قنا اكرم املاح اي فرهني مو سناي اي كون اللون نما عادتات وين كم صلالو تجيرو اي ملاح ريكم اللهم اوكي قبري بغطف اي فرهتني اوكي قبري بغطف تاي قبرني اجزي ابيالي تبعي زيابير يتبعي خرادهم غير زيابير كنتفوك زيابير
وستاني سلدي وسد الكا انت ايت الله ايت الله ما مدنتي وادي ايت الله ما مدنت اكيد بليز بعد بليز نتو فرحت املاح سنا يكون لهم نتو بوكي اكيد بوكي من قد بوكي زربا بوكي قالات بوكي حساب بوكي بزلو ومجد اغزابير بمدو بزي كرازي سلاستاي نكون نايزر ان مزرع ان برينسيبل انت ايت الله أين زنقاي؟ أين تتعلمون؟ سنة الزرون عمو؟ تخبرين؟ تخبرني؟ تعزل يا يسوس كريستو قويتايا أب مزمور حامسة فقدي أسران حدا كم بلكم أزلنا قبل كاشي أنا تسق بلكم كما خازهم كون مسيدك يا كناخي أنا خي بس تسكا نحاتي أتكا أبطل ما عين تخا تقوم لعلي أكو تزاري كلا بزح على سايس كبر بزح بدل لنا قبرنا قال جاء بير من يوصل كم دل لنا قال أملاح نزاره بزح نقرات كبر كنا زلنا قبر كاس أنا أنت جير الكايل سقيلة يعني قلت ما قاصر يدخون كي يكون هني حرم على تري تاع قبر جاء بير أبطل مدب جزي نقرات كده بري ما لتي سلزي بزح تقصت على من جزي خي مستني دخل قبر يقول بعدنا نتنزرع زل الناس نتنك قلوا أين التالل ويا ثم لست هرايدو أين التالل أين زل أشكي عياني نحلا فزرع أشكي عيو نمركا أشكي عيو نجلة أشكي عيو كريستيان قن كهتا شكا كريستيان قن كهتا شكا ديش كعكا خا بزيه تبا يكون نتزرع خا يسخت عزيها حلا في خدا إير أيكان ممركا دا إير أيكان إير أيكان أنا كان حليف قال لك أخو أنت قارو في يونيفرس كن أنت عاد ما صار زخون أملاخ كن شو كن رأي كلو رأي كلو هذا أملاخ كن هاي تصور كان يا شيخ بين الدنيا رفت جزء من يعني ما نري أني كنت يوم كجبر وستي تجمع نيرو جن حد زري أكل جن نيرو إتروس نبان يا شيخ حد زري أكل كم جن بري فلت ما نزري أني أزيل وزحتي أتزيل كمي كيرة أكل ما أملاك كجبرو دايس من زلم على تي عيد أملاك زيري أنا لو أكل ميوسس نجارس كمي كيرة كجبرو نأملاك كبيرة كم دولة رح يكون عند بزر أكل ما أملاك أكل ميوس حب أفطر على لي وراي عن أربعة عشر سلسلة أكل ما أملاك زحب على له إذا نبغى تصب تصب ستايلو أكل ميو جاهز بلن كل عنيه سلسلة أكل ما أملاك زحب أفطر ولا حدا يلا روحات عين التالل نسبينا التالل لنا برنا أم لخي التالل لنا حدا وانس حدا قلعة مسوي بوسي هي أبو حيزو هيدو سرح لنا شو أبو حدا مو بطا مسكده خسرق إذا دخل حدا بطا تأبو تايلو شاب بزن دحر دامت سألو خينو بزن دحر ريخا بزن ريق رايلو بمبرق بمعراب بسمين بدو أربعة معزم بك خي عرف ما تخطى دليلو سك ما تتريخا تتر دربيا لك أدخا هذو فتكا وخورد مالك شعو داور دخلو تحت هيلو بابا نلعب خا خطو مديل يسوس بيتا نلعب خا خطو مديل لك أبو شعو خلت ترى حما قري تعمل هك خطو مديل رينا له نلعب خا سوا له نلعب لنا عندي مديل يخو هلا خو بلا حد زلوا نحر حاسيب كخل جزية بلا حد زلوا نحر حاسيب كخل جزية سي أنت تقبره ونجرة بينها خمسة كون كثر اللي تخاشوا سكها زلنا شو بيعلم يجيبلك سكها سكا جنايو سكا سكا سي جنايو قل لك سيات عزيزي لك أسامي اللي نكو نبالي إزهي كنت انتب تنتب لنا خبرنا أم لخي خان منفس أم لخان لنا سكوي أمين بخسمع منفس أم لخان لنا منفس أم لخ دمر إخان حرد عدخيت كونك ندفع الزخوب من زرعي في زرع بيها كبرنا سمو يخد بدهاني هلا آمين رابعي رابعي حمق الكنت زبر لينا لنا لم تعلم لكم الله مسيحكم كسبق إليكم في سبق زلو خرد أكم إليه سبق بك أي قدش ولا أسرت ورحي نزل تلاقي ما من ما ينتهي بالي حدش سبكت كم تسر سو ناتو شكري بلنا قد كترد أول لكم كتفلت أول لكم عبز اخترف خلال شعوي أتعاوت سنتسر كسبق زلنا نفرين نعاوتي ويتاي بارك كبرني يسوس كريستوس هون حما على كنت نتصبغ لمال حما على كنت نتصبغ لمال
تاي قبره يدفعي إيش كم بالكم إيه كده ما يقرون تسعة ستة حمش يقرون سالس سالس تل أي تتعللو حمى عركنة نصب بقل ماد يدفعي أي تتعللو ده جميل الله أي تتعللو رأسكم تاي تكبروا أي تتعللو رأسكم أي تتكبروا حمى عركنة نصب بقل ماد يدفعي حمى عركنة عركنة أقداسي جل حمق من هردا خوينو ناتك تصبقنا جريزة عنو ديستراكشن يزمنش صبق لهم ده هتفي أرحدار زلوا كتصبق لهم دي أسرع خازلوا تصبق لهم دي أبيت خازلوا تصبق لهم دي أبيوا خازلوا تصبق لهم دي أبيك خازلوا تصبق لهم دي أما حبر خازلوا تصبق لهم دي يتفي سلازي حمق عركي تكبر على ما ويخون منفصل تايلة على ما ويخون منفصل كان حمق عركي نتاكبر تقطع من مهان كهان اقرأك مثل من كان تخيل نقرأني تقسي لبا ما تسبات يبلو هرأي ما تعلم كل شيء كينا هانا رقم تنينها عارك سبار عارك سبار تاي انت زيت السبار كان بار تهون كالخ تهون كالخ نغي عخالخ سلزم السبار ايضا تعالى رقم عارك النالك مسئي كبور ويتا يبارا قال جاء بيان خيطة مسالي عسران كلتا وفقد عسران أربعته مسالي عسران كلتا وفقد عسران أربعته ما قدو ما أنتي كيت مهار مو من نفسها كيت فانت هلا مسكور رئيسة أي تم حزو مستقود تعيخة أي تخيل ريوكم هلا خو ما قدو ما أنت كيت مهار من نفسها خاطة كيت قبر الله كيت فانت هلا مسمن أي تم حزو يلو مسكور رئيسة أي تم حزو كلام لا مسكور رئيسة أيت محزو مس قطع سبكة أيت كبر مس قطع خا أيت خي قطع إن كرة إن سبسي محزها أيت كبر ربك كرة إن هردا خوين قطع إن هردا خوين قطع سب أيت ستي تكبر نيل ولا متعب قطع كرة أزي ولا أب أملاخ من تاني كرة جلفي حرق قطون كبر أريح هذا سناب زجرة دزب بلج وسط كاي نيفل كرة عمل خايفته سبايفته قطع سب مهان عمل خايفته سبايفته سلازم مسكور راي مسقطع سب انت عايز تكبري عايز ما حزو ايه تتبع عليه ما قدو قايت ما صباح صغات عمك هتركب يخا اه اتي لوم زنا بره يوتك اتي عبس زنا بره يوتك كرة خجمري قطع خجمري من تسعر كجمري تسعر كتب لي خاشو كرة يقوني خا سلازم مسكور راي سبايت ما حزو عند سبيدي اذكر رأي سبيدي تخيل يسوس كريستوس قويتا حضارن زن ناوطا بيتن زن ناوطا من تنسرت النقرة ما تانست ترى أخوينا انت خبر يا بالله كنت انك ألا اللوها سبيدي ولا نستخنك حلوة مسمن انتهي تقرب يسوس كريستوس قويتا تنك قيد الليو مغنياتو اتمسخ هزو لسل سيقصال وكاس لزغن تحمى عرك الناس اللي تحبوق لما دي اتفيه بروحا سبايك أخم انستخاهم رأيهم مش حدا معقل كذا خيران وزي خبر أبدكوا حلا في النزيب له رسول سبيل تزيب له نبيه رسول سبيل تزيب له مش قرب تاريخنا تصبح بيتكم ما تكونه تفعل له قبل أوي بلا أكر ما أملاخ أكر ما تسمع عزق السبكة يسوس كريستوس بويدا ورنا أملاخ يخو أمين بك سمع حما عارك أن نتوب غلما دي أتفوي نفس خاطة حيت قبر الله إلو كي تفتر الله نفس ما فتر أخطأتيا لوت نبي يأتي نفسه دمون قبر عن مسعته تاكوي صبغة دي نبر نيو أتعاد عادق نفسي له بات تريون بات تسمع أنت هاي تقبر نبرة تزكى نبرة كن بي هنا هي وطنا أما أخل زين كل يسوات مسترقبة حما عركنا مستقبل مسقبرنا نفسنا مع عركن دي ما فنترق وين وانيو مع عركن دي سقا يخون حكا دي يكون مبرخة تخلق لي مستي موش لخا سبات مستي موش لخا نتوش تاو تليت كان نتوش تاو بحريخان زين موسع صولي سبات كتقرب كل لخا أوه كبيت زغن بريجن هاوسي حما أزوجنا بيت ما سرتي سقاي نفس تايت خونة تسكى أتتسمع زلها زربا يسكيكا أتتجرب روا تخطري أخ لها يسكيكا سقاي تسكى نبرة عينيتي تتصدق نفسي هاي تعماني هاي مشان تتنجيف كخاج تلويت كخاج زي أبيار تنجيف كاي يتنكى أي بلا زي أبيار استنقفوا أي بلعني زي أبيار استنقفوا تلا أي بلعني سكامين بل عمين بل كبرني يسوس أي تعمل تاني هجي كم تم ما أخلهم كلام إنجيت قبرز نبرك إنجيت قبر أي تغلني خان
أيتها الذين خا نسوم يوم تمسوا مسوم كن كأدم شبوك تقول ناس نيركا إنجوي تقول نيركا كيف هات تقول نيركا لو ممكن كيف هات تبهل نجري يلا نعها أبو مخاد مالك سقاي ما كراي واي واي تاير حزني دقيها تمسل كان إسم تمسل من دقيها وش حاجن بخيا تلو قسم تلو إيه تلو حاجة نزلها هما عركنا نشوفه لما تيجي ويتها بار وصل توصي مثالي عسر سلسة خد عسر مثالي عسر سلسة خد عسر مستبيبان زمالالس طبيب يخون مستبيبان زمالالس انتا يزغل طبابين يابل واتي طبيب بتني عدنا خاستي سلس قبرو طبابين ياسكو بلو قيدا يبار مستبابين مستبيبان زمالالس طبابين يخون كبرنا عملاخ يخون ده هر تايلو مست عياسو زمالالس قنا انتا يخون حرسو يخون حرسو مستبابين ياتات نحيط المال على سكونك انت خدخل تبابين ياتخل سلاسة تباب كسم أخاز غل أبزل لك سكون سخاز غل لا تصبك من ملسا مكنت قوز غل كبرين يسوس كرسوس غل نعبخ كدل تفل نكرسوس من ملسا تفل تفل أبي وات كاشاين تتقبر أب حدار كاشاين تتقبر أولد كاشاين تتقبر أب نقرات كاشاين تتقبر تفل عوضات سبا تابيتك عوضات سبا تابيوتك كبرين يسوس كرسوس لميتي هالوو ركبنا من السبات اللي ميت يالو أركنتنا من سوسناتكو أمين دورها أركنتنا محزنتنا أنت هاي هالو غرنش يحلو بويتا يبار سلزي مستبي بتتمالاليس كتبي بيخات خوني بس عشاء تتمالاليس كحا حسوم تخون هتلر تخون مالدي حسوم بكا تشكان تخون تشكان زمال أهيوات تنبر أبيكا تشكن يخا أب حدارك تشكن أب دكخا تشكن فحفل إذا حدار زدر بتن يقول لي سكا تشكان تخون مسمن بس عشاء تتمالاليس كتبي عشاء بلبو أملاخ يلن يبلي عشان تهزب بلبو أملاخ يلن ها من تزي فقد أملاخ تيم خنا سوع لما عاسو فلز عشاء فقد أملاخ تيم خني فلتني أي بتسوني هو كيف سبيت تقدر سبيت ما تسولك أي بس لا تقدر سبأي ما تسولك عشاء تكاني وحسومي يسوع كرسوس بيتاي سلزم عشاء عنده احتمال ليش كاتخذ كوني خيلو حسوم أي مش شغلي هو سلاز مسمنا مالالس ورها مسمنا مالالس طبيبان من يمتحب كلس مجم مريت مبسي تايلوا راحت إسرائيل أمين دخل سمع مجم مريت مبتاي يوم سرانشعتن كتاي زول نو نسر ها تبابسي راحت إسرائيل رح ما لهم نو نسر تبابسي راحت إسرائيل كاب كي مرحكا استوعي كبرنا أملاخ يخون سلازم أبيبان كرب الكل مسنا أملاخ زفر سبعة تمالاش أوكي دايلو داويت هم مزمر داويت ميتنا عسر تعتن مالتي زماري ماني هيدا النوم قل مزمر ميتنا عسر تعتن فقر سلسان سلستن كم زيل اللهم أنا بساي ساي مالتها مالتي أركي مهزا فتوي مالتي أنا مزمر ميتنا عسر تعتن فقر سلسان سلستن أنا بساي إتهم زفروها كل من تأزازاتك أنا عركنا من إلو أثناء إنجليش فريند أوف فيز أنا نايمن عركي نايتهم زفر ها كلهم تأزازاتك ها زعلو ماني عرك خالب ماني عرك خالب ماني محزخي ماني محزخي ماني محزخي ها قزاني قزانا كتبل توعل قزا قزينا إلى قلب ملوي قزاتي قزانا إلى تسر كتبل توعل سبيتين دحر الأسام محزخي ديركيا بيت ثانا أني غالخ غير خي جمرت هاي جمرت كل سويتها انت هاي برا جزا دي جزانا مكينة دي جزانا قال خمس زي وننا كم زي دي كبر نخر مدرا وحساب عزلوا عم مدر ترح خمرو مال التسافع هيوتن حدار نابران زلوا مصر كي تقربوا مصر حدار هيوتكم تتنقق الله خبر بيسوس كرسوس ناي سماي يشتت هاجرهم سماي زخنة نتنا إلى على زدلي نتنا إلى على زمننا يخبر بيسوس كرسوس وننا جرات ناي على مزي أزموت الله مصر نساتهم حدكم جبرهم يسوس كريستوس بويدا اي كونن هيواتكم كتبتني انت اين احنا على يسوس كنبل تحريت تاريخ ناحتو لك كومو خبل كجمري اي كردوني ناي سماي نقر شو سماي شدتو ما اسا كريستوس سلو ازم كم جيئو من عينت سبات كم حاسوتكم قولو تنقواتكم براحت ويا خندسي جنزبا وحالي للبحو كندسي خمس جيرا لخو كم زين كم زين وكاي بدن كم زين كاي زين بركب بقول خلاص من تحت قط في حال
كلام من صعب بتفهم إيه تفهم كاتة تبعلك ما لس أوروبا وا أوروبا سيلك مسرح أوروبا قال خبر كتب لي خا كانوا وحلي الكتب لي خا إكسترا كتب لي خا وخمسة من هذا رحم تعرف وا خد يقول لك وخمسة قال أبعدك وقال رشان أسرع حلا خبرني ده وقال لك وقال جير حلا قدر يسوع كريستوس ويتاع أنت ما عاد تنجي أمير مهاك كبدك أنت ما عادي شو دش ما عاد تعيها شيء أنت ما عاد تنجي أمير حنت معتي نجزار صعبة مش الجزاء بير جزاء تحلف الله تخلدك يسوع كريستوس ويدا كمل الله بعما تجزار وسلو زلهم ديتين خير عيد الله ويدا يبارك سلزم اسمان كمل نمال على سجن تاني قبل نتانك أتحف كل دش كل صعبة مسلمنا نجيرنا له مش كم جزاء حبيرنا كابتن تقعد تفلي له أبتز حلف وجزء سلسة بقواجع دحن أو أي مال على سجن حج يسوع كريستوس ويدا على لا واحدة ويتا يبارك يزارب لك زي أبيه بس كي يزارب لنا قوله قبرنا أملاك أملاك يزارب لنا أبونا عندك زي أبيه أبو نتصف قرأ قوله دي تاي قبرنا يبعده يقول حل يزارب لك أشي هذا هم شايدنا كي تجي يايكوب كدام يمعرف ودي إسران تلتنك يايكوب كدام يمعرف ودي إسران تلتنك مثلت قبل تقالكم رؤسكم منا تعبركم سمعت تراي عدوه دايلو جبل تقال كنو جبل تقال كنو رأسهم إن أتبركم سمعت ترى رأس تبرع يقوم دبزي مع شيء سب الرأس تبرع سمعت رح حاوم كله كنا جزء تسبي خنا لوز كنا جزء بيجي وخون مستفل عليه من قدي عبز ما قاعد تسبي خامعك معك معك تمر تسمعين عليه مستفل عليه من قدي جاب يتزاري بنا دبرخ زار بنا نسمع عم بقبار تم تخاخ بس ما نفتش قال إكسابير نتم سمعهم ترحى نتم سمعوا وترحى ليتطقمهم نو سمعي خاة تخد قبر خل لخا بأمنة مساقا تواهيد وخد قبر خل لخا إيتطقمك أتقال نتم سمعته بأمنة سلزي حبرهم ستاي قبر هيتطقم مستم سمعته إن دهر ذا بأمنة زي حبير قال أملك هيتطقمن سلزي قال إكسابير تهم قبر لنا أبي وطنا أتي سمحنا يو كن قبر الله خدنا كم قبر لنا مش قبرنا يلي يتقمنا سمعت ترأي تقولي رئيس خامي تباري سمعت راح هون قام من الناس رئيس خامي تباري حر جزء قال أنا قال كم زي أي تقبر يلك عبزارب كل خاص لك عبزار جانا شايف جابس كنا عبزار هلا تقول ده تدك هاي نير مالي في بيزة سمعت راح أب قبر جن أتنا قال يسمعون زقورة ليش من بيتها ولا تمنق عليه سمع أتنق عليه سمع زقورة سيد بيته أكبر هي سرته بل هي سبع يمس نفاس متى زنامن زنامن وعيسك أو حزن ها نتابيتك نتابيتك تجبر أيو ها أي كلام عن جسم دفع أسكبل مدفع له دفع على إخيار سمعها نتقال عملاق مستدبر خلها كتنبر له خلها زمت زناب له زمت وحيس له زمت نفاس له زدف دف عيل جنت عيل أب كوفي تسري تاي من تاي جبرتين تاي كلتين أي ودقتين تقولين يا زي ودقت نتقال سمعة سلطة كبر أب كوفي مسرات تايو نتقال سمعها مقبار مالت أب كوفي مسرات مالت آمين دخل سنة نتقال أملاك سمعها خد قبر خلها أبكر حد سرة نتقال سمعوا زي قبر خن تاي مسلي له تاي دمسل بيتو أمن تاي سرة أب حجة أنا تاي تسرة تبيه من حسبه بزي قدس ذا قاوي صبغة انت حين تمارمل غير كهاني كاب زي قدس أبدي بدك جاس بالعلسي أنت عينة صنع زخنة أمني أنت عينة صنع زخنة قشاس ترس جير خلا بزي قدس ما سرت أجن حج هاي أنت قد كوني له حج خد تابتي نفاس كم الجمير نفاس كنفس جميرون زناب أحسن نب جميرو محيش كامتي دهري نفاس ما تسأله دهري نفاس محيش زناب ما تسأله دهري زناب كا وحيش ما تسأله توحيش تغير واحد نثبت تغير واحد جغل دفع سكبر كل اللي ينزل دفع كسعب جاءت فلالين هلو هذي من ينفل اللي يلا دفع إلو نتي أدفي واي نتي أخذ دفي واي عبيت دي فرن اسمتي
شعوتها يكون تلو أو حط آتي سريتها مو أو ودا دقة أنت يكون تلو ودا دقة تلو أو ودا دقة عبي يكون نورمال أو ودا دقة يكون تلو تودق عبي أو ودا دقة يكون تلو سلسة كريستيان تخذ بريزل لو بعد نود كتة توعنا دينا بخاطر نو سلسة تخذ بريزل لمن بعد رسنا عين التالب رسنا عين التالب أكوهي زيت سرطة بيت تلك عين رسخة مرمي رسخة فتش مرمتك فتش مرحنك فتش أب ابنة تلك رسخة مرمي كم يسلنا قال جاءني أب ابنة تلك هم سرسهم تكبر مرمي على كرون تسعة سلسة ورحمة موسى رسخة مرمي مرمار كدليك عين جبر تقال انت رأخونك أبكو بس كسرته يودي ذلك سمع اطرح حوين من مللس ناي كريستيان باري ايكونا ناي ولد أملاك باري ايكونا سلجي رئيسها هاي تتبر رئيسها هاي تتال ماتيو سبع معرف ذو الليخم بلكم تاني يسوس كريستوس قويتا نعي اغزار تاني ها عسان شو بشان ذو الليخم ليخمو بكا نعوي نحن جار تاني نتغسين بلكم خوندنا أول الله سبع معرف أبتاني يايكوب قرب كنب كتين خنبلي جبر تقال كنو رسخهم ناتبركم سمعتي تراي هاي تخون سمعت هاي تخوني كنا زوجنا سمعتي تراي هاي تخون أوكي هذا قا سمع قال كينو جباري أنت زي كنا نسو نتنقل فترة تو بمستحضر إسر أي إيوز مسل نفسه يرئي أمه يخيد بوب أول كم مقام يرشع أتيني أبتملو بحقي شنو ما حقي حرنت أتصبيه زد أمت زد أنا جبري زد برمبر زي رس سمعتنا أزي بقبره بتو خواني آمين آمين نورها أزي بقبره تخواني لو أبي أبتمل أبتي حق حرنت أتصبيه أنت عايز خون زد أمت جبر زجبر زير سمعي إذا بقول تاك بالي تاك بالي بروح بتو بالي سلزي جبر تقالو هري داي نخون جبر تقالو نخون كندي تسبي خنا نسوم عقنا على نادينا نجبره على نادينا زي جيرنا لومي خبال كله دمتم الناس معكم سي دمتم الناس معكم تاي تكبري لبهم لبهم تاي تكبروا عيد تدروا لبا عيد تدروا حرين ما نسو زهر ما بار ولد سيزي كنا ويتا يبارخ تردي عفنا لنا تزيين وحقواتا كده تقال وطا نخي سلازي قبر تقال نخل سمعت خوينا رأسنا عين تدبر يوهانس عصر سلسة فقر شو عتس كم جيد ويتا يسوس كرسوس يوهانس عصر سلسة فقري عصر تشو عتا نازي اتفتوا انت خونكم انت جبركم وص بطاعة يحبك نزي اتفتوا ترى خونكم هرأي كليتو مالو سمعي مالو ها انت رأى جيركم وص ها بطاعة بطاعة كخوني لو حجي بطاعة كتقنوا يحبك لنا وإذا ما بطاعة يحبك حجي حادثة نتفتوا بيدا يسوس كرسوس اقرنا حدثة وخليكم سلام دارا اقرأي حدثة من يرد لنا كم زامرتنا حدثة وخلو أزين ترى خليتكم ويد مها أنت بيركم له أنت عقل جيلكم له أنت سبيكم له ها بتعانيكم كم أريه تقول تاتوا جيس حوالي حد زين أزي نزيد اتفضوا أنت خونكم أنت سبقكم ولا أيضا حجزنا لا حجزنا مجا ها نزيد اتفضوا أنت خونكم ها أنت جبركم وس بتعانيكم بتصنع بيا سلة أحمد جبرت قال لهم برخ جبرتي قال لهم قال وانجي كتجبر خل خايب بتصنع دم تصنع كتنبر خل خايب بتصنع دم تصنع ناي قال سبعة رح ينخون ناي مل حس سبعة رح أي نخون كبرني يسوع كريستوس إيشي شهر شاي شهر شاي سلزي عم شاي تعلنا لنا جبرت جبر قال زي مخان سمعت راي مخان دايو كل جزي سلف ديسبشن شيطان يكون انا سيدك رزقها على خا تبير كذا لها شيطان يتلاقي بقوله
قبل سخطها جير قال لها سيطان من الباش خسرك هنا بسرعات خير وقصت برا على خير بسبشنات خلها رسنا ينتقبروا بيتاي برا هلا شهر شهر دينا وجهنا حجي حجي شهر شهر ولا حم شهر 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 اوكي يعقوب حادف غد عسران شو بشان فيتو حادوكا نلبور عزاز حتو انبر لسانو زي لو قم انت اللو ناملخ زملخ كم زلو انت مسلو أملخو كنتو أكثر ما أملخن أبون نصهن رخصة زي بلون أملخو أزي رسخة كاب رخصة علم نحلها نزختامات مبلتات أما كراؤم أما كراؤم ما كراؤم تسبب أم متح إيوه كويتا يبارك حجب زنتاج نقرأ الناس والله حالو كوالي نلبو دعا زسحتو نمتاج زسحتو ها نلبو زسحتو تايت مسحت الرأي لسانو زي لوكم انتلو لسانو تاي زي قبر زي لوكم انتلو ناملخ زملخ زلو انت مسلسي املخ اوكانتي و لسانو زي لوكم لسانو كم دل لا يزفنو ستي زسدو للسان دل لا يزمت الله أفوز خفت دل لا يزارك تدلي يتعرف تدلي يحمي تدلي ينكف تدلي ينجل دلعي خم دلعي جزار قبل السانسي قفير زي بلو مكتئ زي بلو وزي سانسي عملخ انتاي ولا انا عملخ زمن لخ زلو تمسلس عملخ انتاي بو كنتي عبادي بلسانا كم دلعي نحن حمن دو عالنا بلسانا كم دلعي نحسو بدلاي بلسانا كم دلاي نا نسبات نوينجن نتعلم بلسانا وازا بلسانا قوم نجر علم ترى خوينا قاد لينا ساقي وقت كهلا أملخو مالت قاد لينا سيب شكون دلخو أنا سي من فسأو غين ملالة سالخو أملخو لني تبقى أملخو لني تبلت لا هم كاتا قاعد يخلا ما جمري ما جمري على السان كاتا لسان كاتا خون علمو أبل السان كفرعات أملا خلدي أبل السان كتب أملا خلدي نتائج بلنا مثال يسال سنة أفا بمتاي تخفت الوال بتبب تخفت حايل كبرة تنك اللبسايل أفا بمتاي تخفته بتبب يتخفته دك خنا أفريقيا تحل وراء ولا خبد الله كخاتي زاربا نحو خان ود النخا خفنا وروا اللي حرتاتوا على اللخا خونك جابي هنقبلك كمسي لك أملا خفن هنقبلك مزور دايت حمسة هم يزملكم نحوها تقمي كاسي نحوها نود النخاس تحت قبر لها تنوره علقة تحت قبر اللي مسوات خاطري تحت قبر اللي مسوات أملكوا خاخن تيزخو لساننا خنقطع انكلا لنا برو أبل لساننا أبسا أبل لساننا خفات أبل لساننا نيجزي أنا شيطان أقل قلت كركب يبلون بلساننا خم دلعينا سبنا زلفنا بلساننا خم دلعينا سبنا سبرنا بلساننا دلعينا نقبلنا ما أملخ يملخ اللهم تدعي الناسي تأملخنا انتاي لبخا خاتش حتى زلخان بك كنتيل يا إكوب سال سايم على فريق من لهم زعبا لسان تزارب كله لسان حدا دينيا كان ببارو تعالى معرف يا إكوب معرف سلسته يا إكوب سلسته كاب حالي جميرة خم بلكم أحواتي عليكم بلكم نعم زقدت فردي كم إن قبل فليتكم سي هرا أحواتي زقدت فردي كم إن قبل فليتكم مزحب ممهران أتخن ممهر ممرتغل غزارة العقل كل أثناء بمزحنا قر نسعتين أمو حالي بقال زي سعت انتلو نسو نمزل سبعو خلوبو مزك ألو بغوع صباحي وانت جاي ساعات تتلو بخال كم دلائك أخاك تخفيك كنك غاية دلي فرحات يدلي تحت كلمة يدلي معي دفرت عاد اللي دلائك يجربني النهوي أب أفا فرس ما أنت خصوصنا إلنا لغان نقبر اللو مالنا نبزل سقومون بوئنا النغطة ننام جيل حجي نفرس بمتاجرنا أنا نبزل سقوم نغطة ها لقام ديرنا هلا إنه ما رخم دمه كنديس عبيت خنسانسي
ببرتوع نفاس الناس خذ كبا نفتح قاد مرعي زدلو بنعيش توس كان إين زد بلعب عباية عبيت عبزية قد سجل نعيش توس كان ينتهي في جبرة تكنا حيل فرس بتعمي برتوعي فرس حيالي كنا خن حيل فرس بنعيش تيل بامين ينتهي في جبرة نزور لسقو نقنع نزور ما ندري كم ود ما لسان يا لسان نعيش أكله ما بعد نجر تمتع النوم نشتو حوي كندي عريدور زيدنا دد صار شيء مثل أن تيم شو هالو نلسان توصل نشتى حوي خندي دوري عتنا دد عري دوري عتنا كاتل عليك نشتى يالك إذا تفرح إذا تفرح سكان نشتى يالك إذا عري مركب ده كم يجرا زورة تقولي خا كان أباي مركب ريح هاسي بمن تيم زوروا نشتى سكان فرس إذا حيا الفرس كا نشتى لوان لك حور ما لسان كم يعيو لسان كوميا ده في قبر الوان بس إيش بيشن بقى لسان حوية لسان أنت حوية عالم عملها لسان أما أكل أكلاتنا سفيرة نبزل له سجارة تركوا سالة تاي نبزل له أكل تركوا سالة من إيش تاني ده تحيك ولا نقول نمزور نبرت كرا تندد نمزور نبرت ستة كبرى تندد ده كورس أوف لايف lifestyle لك حيوات كانت كاس تحت قبرة خلا كتن بدو تخلا كتن بلاش وق قطع لو تخلا زين ما ننتقل قالت ما ننتقل بها بتحمي عناوي بقها النمون زين بدتها كل عليك انسسان عوافن لما مزبلن انسسان بحرن ببحريسة يجزا تجزيون ببحريسة تكوين الليل وخلو تجزي الله نايلسان حيليسي قنا خير نلسانسي حالة سبق وقت جزاء يتخالف نلسان زي تعرف أكيدي زغت الحنزي زملائه بقى جرنا نويتان نبون مرة بقى جرنا ونتم بمثل أملاخ التفوت بسرعة يسوس كرسوس بيتا مرقو مر دايت بوري لنا أي ترقم إلنا زحب كل مرة إزالة أمين لو بروحة زي أبي يرزفوت ونقر بلسان ما خنا قلق زي أبي يرزفوت ونقر كنسان أتني سمعت وين نبرخت تخون نمهنات ونزاد اللي سناي زربا تزارب بل اوكي زربا سكاو افكو اي مصطفى مثال افيسن ربع امرا فليس نشوش دخل جبران لنا كاو افنا سنتا يكون زي تقم زي بارخ زربا اي مصطفى بلسان تنقوقات مخون كاو حالي افسي مرقان مرقمني واتس حواتي اذا كم زي تخون انا بقول لكم دمسا حواتي ازي كم زك خول اي قباني سكاي قباني قول كم حدا امشي مرقمن مرق انكوت اي قباني نقيتا بوغيرنا نمر نسبك انا تمثل املاح تفطر سبكا بوغيرنا نرد نو سكنو لساني قول نمرقا نمسغانا نبرخه تنبر نمرقم اي قلقلني كبرني يسوس كرسوس يقول لساني نبرخة ترحي يقول أملاخ بارخ لساني نمرقة ترحي نمهنات ترحي نملعال ترحي نمتسع ترحي يقول خبرني يسوس كرسوس يقول بلساني شيطان أي كبرني يقول بلساني أغانت أي كبرني يقول خبرني يسوس كرسوس يقول يسوس ويتا أجزي أمير لسان ما زربنا بتعمي يجزي ملكي أستان سايم راح مرغي ملكي أستان سايم راح ملكي أستان مو داتا يبلي كده سالسان عرف كفر كديك نبوينا مثلكم كفر عسر سلسلة نبوها قالاتكم برت عني يبل اكزيابير اكزيابير تايلو قالاتكم تاقبرين تاقبرني لتي دعو ومن اكزيابير اكزيابير ستايبل قالو قالاتكم برت عني يبل اكزيابير املخ ومخبر أنتم سبعة أخيار خمسة ولا لسه في قراتكم مرتين عندنا بلان تعنت قراتكم الخون تعنت زربا خون الخون نقتل نسخاتكم قنا أنت أركمو أنت هاي تزاريبنا تولو اللهم أنت أركمو أنت هاي تزاريبنا تول اللهم راي أتر الدوم واحد نسخاتكم وين يلو نعملخ مقل قال عزبتي نعملخ مقل قال كونتي
سرعته زحلونا أبكر مجزي أبير قويتها سراوي الدماء كل تقديننا التمالة لسناس انتاي ربحنا بلكم أنت مجزي أبير أنا بفرحتنا تمالة لسكم بتصدقنا تمالة لسكم فقدسناننا تمالة لسكم أنا قنا خمسة خونا لهم أزي عمر أيهم أزي خمسة خوين أزي خمسة خوين أزي خمسة خوين أنس كسريك كنتي تبنتنا لها هنك بقالات كان مجزي أبير وقع حيال قالت كمرتي عوال مجزي أبير كم يمزون سلوزيهم نعم لهم قل قال ناي بفرحات من مللاسنا كنت تاير بحلنا كل تخدينا من مللاسنا تقوم تيميرم مالتكم تقوم يميرم تقوم تقلتن قل تاير بحلنا أنا على من فتوة تنقلي أنت جحج عمبر يزم الليرة كم زمبر عين بركم بزم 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 أقهج عمبر قل بيتي مالي اسم خالي اسخو الليرة حجقنا تقل تاير بحلنا حج عنا ناي خالتك هذيكم مبلوك خالي سوات الله خابي لها تاير نسيل كل غي تاكم كل غي وضع ستحا مشتب ان بارسي نتم عبيات بطاني ومن بلو مالونا دمسنا اي برو كالاتنا اي برو اوه اتم قبر ترسي النتي هنتو اوه نعم الله فتنوا عملتها كم كان جملة سنو سيكون وسري ولو نايتم رسيا يري ولو ريخ عنده بقى مليونير كوينو بلاك ريو عنده بقى تسلا بتسلا ولا تايد اللو قلت ها خمس خوينو خمس خوينو خمس خوينو خمس خوينو فتنو من الله اذا عين الزربة عملتها شنو شنو اتم نجزي ابير زفورو حال هدوم تزرارو قالوا وقنك قالوا بزي خبرنا عملاك يخون أزيوم تمررتهم نعملك أبيت عملك بينهم دايس قبروا بقالاتهم زغطعوا نعملك زي قالاتهم قالاتهم زبرتعوا عملك بقالاتكم سك حزينة زبرهم سباتي شعوري بجي أبير زبر حقنا اللوزي حال هدوم تزراروا جي أبير قاع تنبلا سمعوا زوعي جي أبير زربا شعو نتوم نجي أبير زفرون نسبق أز حاسبون زخبر نتحب مذكرتها أكرم يوم نتحبه تحب اللي على سكور يتحب اللي على ما قبرنا يسوس كرسوس يقول بفرحات من الأسكا نجي أبير بفرحات من الأسكا بتصدق من الأسكا بقدس النام من الأسكا بعملخ من الأسكا يتحب الكايز الله يكب الكايز الله يدمر يز الله قبرنا يسوس كرسوس يقول كي يدمر على نجار يقول يدمر على يوسخ على يوسخ يوسخ كبرني يسوس كرسوس يقول من ألبا شك زي أبير أبز حلفي علم كتب بارك زي ذلك نبي حلف ولا زي أبير ما ترانزيت كوين الله خبرنا يسوس كرسوس يقول حوالا كوين الله خبرنا أملاك يقول حوالا جرب ولا تحويل يسوس كرسوس قويتا نبي ناب سماي ناب تنقى زي بالعو سراق زي رخوا خبرنا يسوس كرسوس مسكب كاب سماي تخون عب عدل خبرنا أملاك يقول شعو قويتا خمدش خلا تخبرين بال نطم ناتو تخبرين أنت أمر باري عندنا بلي عصف خبي عصف يا أبي ديلو دم زي أبي ديلو خبرنا أملاك يكون أملاك تنتم قدسان زغلكم كما أجل كل سيزر السعك فأملاك أيكون أيسعني زي أبي بس حال مذكر تقبل الله بلي إيشي لم تكخون لم تكخون بس أنا تقبل الله معاتي زي أبي رجع له وبل أنت بل زي أبي رجع له وبل زي أبي رجع قبل له جزيل له وبل ما حالت الله وزي أبي رجع كبرني يسوس كرسوس يكون بجزيل سر حملك بذا أنا جبر الله معدي نساتهم جنزبيك خونا يمين أنا خال كم تول علينا تزقول قلوا ولد زنحفو كن حفو مين نساتكم دماء كم بحدش أمم قط أدق الرسين أمم قط الأملاك زجزون زي جزون زل ما في اللاي كتريو إخومي كتريه خبرنا بلو متأخر ولا كتريه خبرنا أجزي أبي ربي وتجز جبر نجار سكتريه خبرنا خبرنا أملاك يكون بتكم من الأسي بغن عنا من الأسي أجزي أبي رج جبر ما في اللاي كتريه كبرنا أملاك كتري يوم يلف ذي أمي ما زبر قال شو عن سلست مخي مش حق زين بيمنا اللي نازي نيا أصح بخير قالتكم نقول لسام زي لكم تلسي أملاك وخون تين النار كوينا تبقى كيس نازل نايت فسعو ما زبر شو عن سلست ويقول أو يسوس هره نأسف مزموري لنا كم حدا جميل خير بحكي عملاخ نإسرائيل نتوم رزقنا نتوه لبي زلوم سناي هجي نتايز قبل زلوم أنا جي كجمر كلهم تايز قبل علم بحكي عملاخ نإسرائيل نتوم رزقنا لبي زلوم سناي هجي إذا introduction نجيله قبل ما نتكلم خلاص
حلف تاريخي خزارب دلي زحلفهم مدرخة قبل متأك جمر دلي لا قدم جن إذا قبل كل تدحر كتشل ترخبوسي قال خيمة سل إخيابير نتمكن على بزلوهم نسر عيلن تايو سناي إخيابير إيش فوق دخلت عجبهم أنا جنا إلو إسك أنا جنا بلو هو جنا يجريهم إخيابير سناي نتمكن على زلوهم أنا جنا أعاري سنكل كل مبّع سكم تين من دلهات قريبة نبركو بلا لحول في زحج سنكل كل أبزبل اللو نمن دلهات تقريب الله عز نبر وان إشي شو عم تغيره أبتخم زل له سنتكم زل برواج رهوار سي أن مسرعه ندف فرات رهوا نيمن سكر رسي أن رهوا اللو مستقبل اللو أبى علم إذا عفتم أكو خريستيان أكون راهو على شيء أنا مسرع أخو شيء تيجي أقولكوا جنيد ندفرت أنا أخلون أنا يطلع علبة هالشيء دفرت بقى ندفرت كم يجيك على القناة قلت قناة جميلة تاني مسرع راهو أم مسرع كسع موته مسرع يا بلومن كم سبون عيت سكين سلزي أوكي كسع موته مسرع يا بلومن سجا أمون صبح يوم سأجمع موتى يبلغني كم سوون عيد سكير سلزي تعبت كم سلمات كسادي خبم قفبي كم كدان يقول ببم عينتم كم سمحي يوتع حسابات لبم يجمل يلا قطو بخفاء قفبي يزاربو كبل علي يزاربو له عفوا نفس السماء يلعبو ملحسهم كأم مدري ملالس سلزي هزبو نفسي يملس كأمون زرمي أملاخ كم يجري فلت لعبك يا فلتت قالوا إيو من يمكن تقول طب هزبوه يتعرفوا نتي إذا خوون زلنا يرسي عن مجد حقا نجي براكتيكال من رئيس زلنا يكون اللي براه رسي تقوموا حد الرئيس مديو باتن باتن جيروا قلابيتو قلا ملسي قالوا رهوا رسي أخبدو سبعنا يكستيع بولو نقدر كتروخ مولاعتهم كواجم everything allo kull neger misra'a tsagama yebullo min shikr yebullo min saqa yebullo min shikr kull neger misra'a shu'u natom rasi'an si tagabrullo jemir rahwana rasi'an krim jemeres qalle jemir ezo kham si gabra zelle gin time sele zkhone negirullo bla'ali nta gabr agarun min dilhat agaru kha sentalkel nem ba'al ta kayne zinebara qariman sele zinebara az yidahimu sele zinebara nay dikham mutik tadakhimka rasi'an yuzakhno هجي أتوزم صناعه يوم اللسي كم يوم قاعد يسد أملاخ سي تايفلت في الجميل شو أملاخ فلت تفلت أزيم الحمد لله أنا جبر الحمد لله أنا جبر كم الحمد لله كم زنا جبر إيش كان خيط فقدي أسد دخلته إنه رزيعا زي أفهم كل كذي هذه أم هذه يوصفه هل تحمام رسي رنو رسي عام سيادم كل كزيتا يقول له هل يوم سي هل تي يوسخ له سلي يوسخ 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 تكالات بتكالات قلع بقلع قزاوتي بقزاوتي قلع بقلع قلع بقلع جعزع له انتهي تركم على الوزن اثناء ودي كن سلي الله وخلقا حاموسا متي خارج بصلات ربع متي خامسي كلام متي خارج بصلات رأيت إنسان كن بتن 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 كن هابت له هابت خوينا خلاص هالشي عشر سنة عشر سنة ربعة سنة ملو معالتي تسكية نقول وهو أنت قد عيمه بأرسنا لبي بخنتو أنت هذا هو يمن من الجنة عجيبا كنتي لوزي سنة عم لهم فرح كنتي عم لهم قلقل كنتي عشر سنة عشر سنة هجي ترنينج بوينت مجيكي ترنينج بوينت مجيكي خبرنا عم لخي خبر نازي كسر علي مش حسكو نعمل بوتو مريش مالجي نعم مقدس عم لخ كسع ساعته ما ودعت أمون كسع سستة مرسي أزيو يشكر من نبار ما عصي يخشكر جميل بار نعم مقدس عم لخ كسع ساعته ما ودعت أمون كسع سمر بلي ما ودعت أنا يقول لما نزل الكاس مع لبيخة مودعت أمري ما
مقدس أملاخ كذا مقدس أملاخ مرمر كبرني يسوس كرسيس مقدس أملاخ مرمر ويتاي بارخ حجي نزل جرز إن إحنا نستوعب الكلام على ما هو نجر أم مقدس أملاخ تزيا ليها مودة أتومك أتزيا استوعب الكلام نينا يا خص تقبل لبخنا بيجي خملة جمر ناتهم نجر يخصب الجمر هذا كونه تسديد نامسوس سورة بعد حمشت على يتجي كله مدين كلات عنده بعد سيدنا كرمك هم لا كيم هو تاريخ خاصك يا تخلت اللي خالد يا خالد يا سيد قارون دي مشكرنا تونجيل في سيد خالد أعتقد السنة قال خاصة زي خالد نعم لا خبر فرح قال سام زي خالد قرب سب قرب سب كتاب لما هيت من اللي خالد لك حسب تاريخ خالد أي يسوع كرسوس بيته كأي طرف كنا بليت أمبر أين أسكن؟ أمين؟ يسوس مسعنا بليتنا مبر أين أسكن؟ ترفيه خبرنا أملاك يكون إيش القتل؟ تحرت أي مشي لكم؟ أجي يشكرهم زلمة أجي يشكر سد أتناتو دستين زي كل سد تحيد شكر تحر أب تأسي أسر شو منته بركت أمن دل حد سفرة دو تبلو نطفعت توتقم كما يكبر نقت بالمو سنتو بسم بالمون توتو ريوم كاي تم يسام حزنا برسي هند بيت كنت احمد تريوا وحج ما تخرفوا امريوا هند بيت نغراتهم كل كلاش خو ريوا حدا غزي هند بيت كطهو ريوا موت كوستوم مكراخ وستوم سقاي كوستوم دخنت كوستوم شيطان كان دلخ غلام طم ريوا هند بيت تود ويلو كم حلمي دايما كاع نسخه واغزابير مسنا اخا نمسلم كمو كتنعقوا اخا لبي مسمرره اقولاريتي مستوقعو عشقو دون قرب النبركو أبتميها كبدن سساخونكو قناخي أنا كل جزية مساخي للسخاب يمنيت إيدي حسكني بمخرها أختمر حني بحرون ناب كبري كتقبل النيخة أب سماي نعها كبر قبكو أب مدري ها زدليو يا بالليل سقاين لبين انت ما عمروكوا أملاخ نزل عالم كوح لبين كفلين إنها كبخة زرحبو كتوفي أمو كبخة بمنزرنا زحل مزبلو تصمتهم نعي قنا هسكو حبر كلنا نعي قنا ناب أملاخ مقرب يحشني نعي قنا ناب أملاخ مقرب يحشني كل تكبر كم انت خزنتوس أمونتي ناب إغزابير أملاخ قبركو ريخو مالاخو بروخا لسانا تهم قبر لنا مبارين كن قتا لنا نعملاخ نعملوكم متكبروا زلهم كل عقل قلتكم أكثر من زي أبيض قل نعش النت زربا تزاربوا تراهمكم أملوخوكم زيرو تكبروا لهم زيرو سامة تكبروا أملوخوها أكثر ما أملاخ بفرحات من الاسكا متتكم من الاسكا بقدس النام من الاسكا انت يلوه سالي عثمان شو عاتنا عسر سالستنا مخيد بروخا سالي أسران سلستن أسر شعات أسر شمتن أي تنكسو سالي أسران سلستن أسر شعات أسر شمتن أسران سلستن أسر شعات أسر شمتن برقج أسوي الله تبقى برقج أسوي الله تزميتها كنتو أي كهونني أما لبغا كل معالتي فرحاتي زي أبي هل هو ومر بحات إثنياتك أي فقنا لبغا كل ما عالتي فرحاتك زيادة يحلو انبر بحاتي اتنياتات ايقنع لبخ انت ايقبر انت ايقبر بحاتي اتنياتات ايقنع كل ما عالتي انت يحلوها فرحاتي هلو خير برقص انت يحلو اسكتا تشعبتو برقص عسب اللو لو ما عالتي عبيتك زيادة قالو تسمع نعم لك كتملخ نك زيادة كبرختك ممتاخة برقت حزوه حزوه جهو حزوه برقت عصب اللوكا عصب اللوكا كابك زي أبيار عصب اللوكا كابك زي أبيار شلمات هاللوكا كابك زي أبيار توستو برخت هاللو كابك زي أبيار تكافولا نقر هاللو برقت يزم لك هاللوك بلو برقت عمين أبروهات برقت عصب اللو برقت عصب اللو تزميتك كنتو أيك خوينني زي أبيار أيك عفرنا أني خبرنا أملاقكم ويتا يبال أترسي سنتصادق عقرون لي أنت أمين بل أمين بل أترسي نمن عقرون له كأسو زي زيابير كأسو زي زيابير كأخات أزاز أملاح ورقم برور الناتي أنا خاتح قورمي
كنقانو غير اغزيابي كوم كايلو ما باجي كنقانو غير سحاتكم طرحنا تابيت فرحوال انا تو طرحنا تابيت انا هات غبريل ورقم برنا تيو غبريل كنق شيك غبريل لخدم يسوع كريستوس اغزيابي ممد غزي يسرح املاه سوي يبارك اغزيابي كاب زلنا انت سينا ويتا يبارك هللويا نعم لحم قلقالي كنت ايكونن نعم لحم قلقالي كنت ايكونن بفرحات املاح ممر لا سي بك عبتنا عبتن شرفرف زي مبالكا قبو زي مقبالكا خالق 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 متففاء زي مقباركا عصف اللوو صباح خطريخ عبتن مدوب قزي قزي أبير السرح اللو قزي أهو عملاك حق سكاي عملاك حق سكاي قزي اللوو قزي أبير عبتن مدوب قزي وقزي السرح عملاكي فذا عنا إذا قبر الله معالت المفل لاي كثري يخميلو كري خريني قزي أبير كري وين من كبرنا عملاكي خم هاللويا تينك لورد جيسوس أبونا مسجنا كاللونا تبارك مزي أبير اسكي خبرها أبونا أملاح أمسجن وبرح أمسجن وبرسانك مزي أبير نسل مزي أمنا فرحنا في المسوات مسجنا نغربين اسكنا مسجنا مزي أبير أمسجن واسكن مزي أبير ويتاي بارك سلز مهرنا سلز معهدنا سلز ألف بمنا مزي أبير فقرو خبانا سلز يرحق مزي أبير يمخرنا له مزي أبير يمعدنا له مزي أبير يزاربنا له مزي أبير يلف بمنا له مزي أبير هللويا أملاح كذكرك أملاح كذاربك تعمي بروحك آمين Hallelujah, thank you, Jesus. Hallelujah. Sekalipun mesti kita abiyah rekun haji. Amen. Lebihum na amlah. Hasad kum mesti amlah rekun waita ibar. Amen. Thank you, Lord. Hallelujah. Hallelujah. Oh, Jesus. بارخون إخيابير روحات بارخون إخيابير بارخون إخيابير برنكس أسمي أكبر تسمي كحاء كنتو أكبر كنتو أكبر كنتو أكبر حفتي أجوكي أجوكا كنتو أكبر كزيال لو إخيابير كزيال لو إخيابير كزيال لو إخيابير أبتمون دم كزيال سرح كنت أيقونا كلت خدينا من ملل العسين بنتهنا من ملل العسين نعم لح مفرحي كبلو قرعي على ما وتميت محدي هاللويا أزك كنت أيقونا عسب اللو عسب اللو عسب اللو عسب اللو عسب اللو هاللويا زر السعر فع عملاق أيقونا صلت كان صوت كان سي أكثر ما عملاق قيمين و هاللويا قوم دي لون قرني لو اسمتي أير السعني زي أبيه عملاقنا أير السعني عملاقنا أير السعني أمين دبروك زرس عملاق هيكون البيت أكبر. آمين. آمين. أبتدأ من تبجيء بزيء أبيه. آمين. أبتدأ تبجيء بزيء أبيه. سرح عملاق. آمين. عرس عملاق. آمين. سوى عرس جتا سوى عرس يسوس. Sewai resam kita, Yesus, the sewai dalam kita, the sewai dalam Yesus, the sewai dalam kita. Jesus and the sewai delem geta and the sewai delem Jesus sewai resani amen mulle ezi btmatana amen nnesh btasani hallelujah egziabier sanna isko bel khullu awinkum egziabier sannayu mehretu dimma نزل على ميو أجزاء يسنعيو معرة دماء نزل على ميو نعم كبر ليسوس كريستوس يتناقر نجزاء بهير إبار نستي يتناقر نين نجزاء بهيرن ببشي أنا سكين على لوك بك أدري تعالى يبكر نين نجزاء بهيرن أنا سكين على لوك يهي وتاتشم يمن الناقر ويمن نسرا ويمن نورو ህይወታችንን ክብር ለኢየሱስ አሜን በቃ ሁሉ ነገራችንን ተዳራችንን ኑሯችንን ክብር ለኢየሱስ ክርስቶስ አሜን
እግዚአብሔር ጸጋ እንዲያበዛልን እስቲ አሁን እንጸልያለን። ክብር ለኢየሱስ ይሁን። ሰምተናል ቃሌን ሰምቶ የሚያደርግ ተብሎ እንደተጻፈ ደግሞ እንድናደርግ የሚያደርግ ጸጋ። ክብር ለኢየሱስ ክርስቶስ ይሁን። እግዚአብሔር ጸጋ ያድናል እንድናደርግም ያደርጋል። ክብር ለኢየሱስ ይሁን። አቅም ይሰጣል። ክብር ለኢየሱስ ይሁን። አንቺንም ለምትሉ አቅም ይሰጣል። እስቲ ጸጋህን አሁን አብዛልኝ። በዚህ ቃል እንድኖር ጸጋህን አብዛልኝ። በሚስቲ ጌታ ያበዛል። ክብር ለኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር በናዝሬቱ በኢየሱስ በዚህ ሰዓት እግዚአብሔር ሳትሰስት ጸጋህን የምትሰጥ ጸጋህን በኢየሱስም እንድታበዛልን እንጸልያለን። የክብር አምላክ እግዚአብሔር ራሳችንን እያታለልን እንዳንኖር በጌታ በኢየሱስ በፊት የተገለጠው ሕይወታችን እግዚአብሔር በፊት የሚነበበው ኑሯችን በጌታ በኢየሱስም በጸጋህ እንዲደገፍ እንጸልያለን። መጽሐፍ ቅዱስ ሲናገር ሰው በኃይሉ ችሎት አይበረታም። እሱ ባለው አቅም እሱ ባለው ችሎታ እሱ ባለው እውቀት በቃ በበርታት መለወጥ ሰው አይችልም። የእግዚአብሔር ጸጋ ግን ያበረታል። ክብር ለኢየሱስ ይሁን። እስቲ በጸጋ ደግፈኝ በሉስ። ሼሪቦ ሲራኒያስ በጸጋ ደግፈኝ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስን። በዚህ ሰዓት እንጸልያለን። የሚረዳ ብዙዎችን ያቆመ እግዚአብሔር በዚህ በተሰበከው ቃል ብዙዎችን የዘላለም አምላክ የረዳ ጸጋ በኢየሱስም በቤታችን እንዲገባ እንጸልያለን። በሕይወታችን እንዲገባ እንጸልያለን። በልጆቻችን እንዲገባ እንጸልያለን። ሼዲያቦሳ ፍሬኔ ሜትራቢያስ ብዙዎችን ያገኘ እግዚአብሔር የዘላለም አምላክ ጸጋህ በኢየሱስ ክርስቶስም ያግኝ። የዘላለም አምላክ እግዚአብሔር በዚህ ነገር እግዚአብሔር የዘላለም አምላክ የደከሙ ቢኖሩ እግዚአብሔር የሚያፈገፍጉ ቢኖሩ በኢየሱስ ክርስቶስም የጸጋ ጉልበት አሁን ያግዛቸው። እንዲሁ መንፈስ ድካማችንን ያግዛል ተብሎ እንደተጻፈ ድካምን የሚያግዝ ያ መንፈስ በኢየሱስም ያገኛል። ድካምን የሚያግዝ መንፈስ የሚያበረታ መንፈስ በኢየሱስ ክርስቶስም ያገኝ። የሚያበረታ መንፈስ ሸሚላ ቦሳ ፍሬን ሜትራዲያስ የሚያበረታ መንፈስ በኢየሱስም ያገኘ። የሚያግዝ እግዚአብሔር ቅዱሱ መንፈስ ይምጣ። የሚናገር መንፈስ ኃይል የሚሰጥ መንፈስ ኃይልን ተሞልቶ ተብሎ እንደተጻፈ በኢየሱስም ኃይል የሚሞላን መንፈስ ይምጣ። የሚያሳስበን መንፈስ ይምጣ። ክብር ለኢየሱስ። መንፈስ ቅዱስ አንዱ ስራው ምንድን ነው? የእግዚአብሔርን ቃል ያሳስባል። ክብር ለኢየሱስ። ያሳስባል። በቃ አሁን የተነገረውን ቃል እንድናስብ ያደርጋል። ይመጣል። ክብር ለኢየሱስ። ቃሉን እንድናስብ ነገሮች በሚገጥሙን ጊዜ እንዲመጣ ያደርጋል። እስቲ አሳስበኝ በሉት መንፈስ ቅዱስ። ክብር ለኢየሱስ። ልታሳስበን እግዚአብሔር መንፈስ እንዳስተማርከን አሁን በኢየሱስም ልታሳስበን እንድትመጣ እንጸልያለን። ኢየሱስ ክርስቶስ ጌታ። ዳዊት አንድ ጊዜ ምን አደረገ? መጽሐፍ ቅዱስ ሲናገር ልክ እንደ አሕዛቦች አየና ብርታቱ በሰራዊቱ ብዛት መሰለውና እስቲ ለጦርነት የደረሱ ጦር መያዝ የሚችሉትን ቁጠሯቸው አለና ቢመክሩት ሰዎች የጦር አዛዡ ቢመክረው አረተው ባክ ቢለው ቢያለ መጽሐፍ ቅዱስ ሲናገር ሰይጣን አነሳሳው አለ። ሰይጣን አነሳሳው። ሰይጣን አየ በቃ በዙሪያ ያሉትን አየ። እስቲ በኢየሱስም የሚያነሳሳ እንደ አናንያና ሰጲራ ልባችንን የሚሞላ የሚያነሳሳ የጨለማ አሰራ ልቤን የምትሞላ የምታነሳሳ በኢየሱስም እያላችሁ ተቃውሙ። እስቲ ክብር ለኢየሱስ ክርስቶስ። ራሳችንን እንድናታልል ያደረገ በኢየሱስም ተቃውሙ። ክብር ለኢየሱስ ክርስቶስ። ስለምን ልብ በቃ ሰይጣን ልብህን ሞላው? ለምን ዝም አልክ? ለምን ፈቀድክለት? በኢየሱስ ክርስቶስም ስልጣን የፈረሰ ይሁን። ቤታችንን፣ ሀሳባችንን፣ ልባችንን የምትሞላ በክፉ ሰዎች የምትሞላ በናዝሬቱ በኢየሱስም ሥራ የፈረሰ ይሁን። በእግዚአብሔር ልጅ በኢየሱስም ሥራ የፈረሰ ይሁን። የፈረሰ ይሁን። መንግስት በሩት እስኪ በሰዎች በጓደኛ መጥተው ልብን ይሞላል፣ ሀሳብን ይሞላል። በቃ ይሁዳ ጋር መጣ ሀሳብን አስገባ ይላል።
ራስካዲ ለቦሳ ፍሬነ ሜትራዲያ ለቦላ በኢየሱስ ስም ይፈረሰኝ ብርሃን ሆነ እግዚአብሔር ልጅ በኢየሱስ ስም የቀለጠ ይሁን ኢየሱስ ስም የቀለጠ ይሁን ኢየሱስ ስም የቀለጠ ይሁን የቀለጠ ይሁን በኢየሱስ ስም ራዲ ለቦሳ ፍሬነ ሜትራዲያስ በኢየሱስ ስም የፈረሰ ይሁን ከየቅዱሳን ከተዳር ላይ በኢየሱስ ስም የፈረሰ ይሁን ከኑሯችን ከልጆቻችን እግዚአብሔር ልጅ በኢየሱስ ስም የፈረሰ ይሁን ሽፍረስ በሉ ክብር ለኢየሱስ ክርስቶስ ሽፍረስ በሉ ሼላ ባሳፍራንያስ እናመሰግናለን እግዚአብሔር ስለተናገርከን ተባረክ እግዚአብሔር በፊት ሞገስ ስላገኘ የዘላለም አምላክ እግዚአብሔር ልትናገረን ስለወደድክ ተባረክ እናመሰግናለን እግዚአብሔር ባሪያህን በኢየሱስ ስም እንድትረዳው የክብር አምላክ እግዚአብሔር ባመጣው ቃል ጸጋ እንድታበዛለት በኢየሱስ ስም እንጸልያለን እግዚአብሔር ጸጋህ እንዲበዛለት የዘላለም አምላክ እግዚአብሔር ሰዎችን እግዚአብሔር ልጆችን ስትመክር በጌታ በኢየሱስ ስም አሁንም እንድትጠቀምበት በናዝሬቱ በጌታ በኢየሱስ ስም እንጸልያለን የሚያግዝ የሚሞላው የሚያነሳሳው እግዚአብሔር መንፈስ በኢየሱስ ስም ሱንና ቤቱን ያገኝ ክብር ሁሉ ለአንተ ይሁን ያገለገሉን ሁሉ በኢየሱስ ስም ይባረክ ጸጋን በጌታ በኢየሱስ ስም እግዚአብሔር በኃይል እንድታበዛላቸው እንጸልያለን ፊትህ እንዲያበራላቸው እግዚአብሔር ፊቱን ወደ አንተ ያንሳ ተብሎ እንደተጻፈ በኢየሱስ ስም በሚያገለግሉ የክብር አምላክ ፊትህን እንድታነሳ በኢየሱስ ስም እንጸልያለን ፊትህን እንድታሳያቸው ፊትህን እንድታበራላቸው በኢየሱስ ስም እንጸልያለን ክብር ሁሉ ለአንተ ይሁን በኢየሱስ